عفر أمتك من نحتنيني سنجين ميهي رفضها سنكيهيو قدقا كبر أتو أول عربة የአፋር ክልል ርዕሰ መስተዳድር ክብርት ወይዘሮ ጫልቱ ሳኒ የከተማና መሰረተ ልማት ሚኒስትር ክብርት ወይዘሮ ሳራ አህመድ የፌደሪ ፌዴሬሽን ምክር ቤት ምክትል አፈ ጉባኤ مسكدلي حج والعربة فرقة كنهار سيس علاي مسكدلي جفتي شالتوشاني فدرالك مقالة كيركي بدو دوسي ملاكاي مسكدلي زهر حمد فدريشن ملابراك حقلت مجلس فتيناي مسكدلي ملوكتيتي مسكدلي أسيا كمال عفرقة كك حدا فتيناي مسكدلي عبد موسى سمرلوجي مقال هديني سوس علاي مسكدلي فدرال كيركا كك فيل مراح النوي تونا مسكدلي تفوري متنجلي تن مريتك لوسي أرديك سهدايتي بديه ما كما يعني ارتعالي كلاهتن حكومكتن جنوليه تورنا جيوترمال حيله الموي عسبوكي كلاهيان معادني يمدجيه ديرو الدورهاي أجتكتلي موجتا لوكوكو سجيهن عفركا كيهم متفنال جيتي مكاي طبعا هيلي أديها سكدل مقاول فرمت إنجليمي كدام رفاي أدهي أفلا يومتي دقل إيشوبيا بريني كحانوي دقاكي أسمتلي عادة سيرة لا أجتنا جاينان كيدا حيرو كدا دوريلي إيشوبيا مقالولوي كلاهتن جرشبا روح مقالولت يسقلي يناي تفرمي تكل مسو ينمي سيدايتي بريه ما كما كي تطورته تنا عدادت نيكسيسا إيشوبيا مقالولك ما كمالي عدادني كسيسا ماي كني تفرمي اللي قرشتها سمرا مقالا إنبوك دبانا ماي بلانا لسيمتي فردادي دايه إيشو جبوتي جتا قدام دا يمكنو كوي نبادو كو لوجستيك تلم هنگو يتك فانتينتكو قدع قول مقالاي كني يا سبا سوي فورم الزيه مزاجاته عند سولج منشاچنا ያለፈ ታሪካችንን የሚያስታውሰንና ለሀገራችን ኢትዮጵያ ምድረ ቀደምትነት የሚመጥኑ ከተሞችን እንድንገነባ የሚያበረታታ ነው። ፎረሙ የሚካሄድበት የሰመራ ከተማ ከመጀመሪያው ጀምሮ በፕላን የተመሰረተች ለወደቦች ቅርብና የኢትዮ ጅቡቲ ዋናው የንግድ መስመር ላይ ስትራቴጂያዊ ቦታ የያዘች በመሆኑ በሀገራችን ዋነኛ የሎጂስቲክስ የንግድና የቀጠናዊ ትስስር ማዕከል ለመሆን ትልቅ ተስፋ ያላት ከተማ ናት። ማን ናህተነኒ ክቡር አቶ አደም ፋራህ በምክትል ጠቅላይ ሚኒስትር ማዕረግ የዲሞክራሲ ስርዓት ግንባታ ማስተባበሪያ ማዕከል ኃላፊና የብልጽግና ምክትል ፕሬዝዳንት እንዲሁም ዕለቱ የክብር እንግዳ ክቡር ሐጂ አወል አርባ የአፋር ብሔራዊ ክልላዊ መንግስት ፕሬዝዳንት ክብርት ወይዘሮ ዛህራ አህመድ የፌዴሬሽን ምክር ቤት ምክትል አፈ ጉባኤ ክቡራን ሚኒስትሮች ሚኒስትር ዴታዎች የተከበራችሁ የፌደራልና የክልል እንዲሁም የከተማ አስተዳደር የሥራ ኃላፊዎችና ከንቲቦች ጥሪ የተደረገላችሁ እንግዶች የዘርፍ ተዋናዮች ባለድርሻ አካላት የተከበራችሁ በ10ኛው የኢትዮጵያ ከተሞች ፎረም የመክፈቻ መርሃ ግብር ላይ የታደማችሁ የሰመራ ሎጊያና አካባቢዋ ነዋሪዎች ክቡራትና ክቡራን እንኳን ለ10ኛው የኢትዮጵያ ከተሞች ፎረም ቀን አደረሰን አደረሳችሁ በማለት የተሰማኝን ልባዊ ደስታ ስገልጽላችሁ ከታላቅ ክብርና ከጥልቅ ኃላፊነት ጋር ነው። የተከበሩ የብልጽግና ፓርቲ ምክትል ፕሬዝዳንት አቶ አደም ፋራህ፣ ክብርት የፌዴሪ የከተማና መሰረተ ልማት ሚኒስትር ወይዘሮ ጫልቱ ሳኒ፣ ክብርት ፌዴሬሽን ምክር ቤት ምክትል አፈ ጉባኤ ወይዘሮ ዛህራ አህመድ፣
የተከበራችሁ ሚኒስትሮችና ሚኒስትር ዴታዎች፣ የክልላችን ከፍተኛ አመራሮች مسكدل يتبرتك حق لبرزدنتي آدم فرحاي مسكدل مقالو الدوسي ملاكي ملاقفتي تشالتوساني مسكدل فدريشن ملها بوداك حقلتا أفتين زهر حمداي مسكدل ملوكتي تهديتاي نركاك فيل مراحنوي مسكدل أغا تحده برابر سد مقالو دينيسوسا مراحنوي تفروميتي تنقلوه سيسين مقالو الأوريسك يميت ابناي مسكدلكي كل ميكن هلالاي سيدايتي بريهما كما يعني مانغو جنوب قدله أنا أفركاك فن كعمق تميتين من أرحوك سيني اللي وخرفتو كي كحاني أرحبا إني كي عفركا كيه مقال عدو سماي فرا بيرا نيني ادحب سنهنا تودوري هدتاي تكلي جيتمتين مي كل الدروك دقلاي عسبة هداينا سيني تنتو بيمي كبالاي ليو كتاي تحتنا ليداني كي تحت بلم كنوك مقالو نكي تعدد دو تقعم دودا مالدسكاي ادي جيتما الدور كنوكو تفرمي جرسي فرمي كي برسكاي بحسيسا دادوسو السروني أيونتي دوره للسروكني هنا ينتي إدادوكي أينتي نهنكي بحتحت المغالو لي فرن دو الدورو كنهار لاي مغالو نك فردد دالكي بحا أفهمي وينمي كوكوتا كاين ركا كاي هنا تنعيد حرشتو دينها إنها تركا كاي تي عدل المغالو يو فردم تهر حوك السرانا مع عي بكي سوكتي تقاي كهملاقوك لكلاي أقار الحكوي قطعيني سوكر ركا كاي تي اكتبو مبلالاي فانتي حدو هميتينيك لكلاي فدرال دولة تحي برابر سالي حنجي كوكوتا كاي تونا هاي ركا كاي ليهن أداد ضد أنتفعكوي بهرلي ضدس نمقالو لحدول أبن وماي دودن بالممراتو مكنيات عندك إلا جلال واربطو الدرمار كليلوج وبكتموجين إنمي يسفل لغنيال بلو ماتيك كنتو تنبر كالاوتو وديكين كليلاجين شمرو أقار بملك في ملكتا تغللو ينبرو كليلوج بمدمر السابه ወደ ሀገር ባለቤትነት ከመጡ በኋላ የፌደራል መንግስት በሰጠው ልዩ ትኩረት እንዲሁም ክልሉ ያለውን የውስጥ አቅም በማስተባበር ከተሞቻችን ለነዋሪዎቻቸው በሚጠቅሙ ሰፋፊ የልማት ስራዎችን መስራት ተችሏል። የከተማና መሰረተ ልማት ሚኒስቴር ክቡራን ሚኒስትሮችና ሚኒስትር ዴታዎች كفدرال يمتو مسكدري مقالة دوسي ملاكي ملاكاي مسكدري ملاكي تي فدرال اختميته تنفيل مراحنو كي مسكدري فدرال عاي ركاكاي كي مقالول ديني سوسا مراحنو يسيسير ركاكاي تكي تميته تن مقالول ديني سوسا عولتي تفريمي كي فكنتار حلقاي تمته تنعي سمرالوغيا كي دريفها ينتكين كي هي سيحوكا تكيه تنا رسيكا سليكي دينا بوبتكي كل ميكن هلالاي طبان هيلي أدها مقالول فريمي عفايدهم كعموعكو سين سوكسيني سوكسيم أرحوكو اللي وخرفتو سيني عدو سماعي فرا ለገላችሁ የሀገር ሽማግሌዎችና የሃይማኖት አባቶች ከሁሉም አስቀድሜ እንኳን ለአስረኛው የኢትዮጵያ ከተሞች ፎረም ቀን አደረሳችሁ በማለት በከተማችን ህዝብና መንግስት ስም የተሰማኝ ልባዊ ደስታ ለመግለጽ እወዳለሁ።